دنیا دے اندر فاتحہ پڑھن والا کوئی نہیں ہے. جس بندے وطن تو سمجھ کے سلوات نہیں پڑھی, جتنا آل محمد ذہن چ بلند ہے اتنی بلند سلوات پڑھو جی. دشمن علی نال چار سطر جی گل کرن لگا, زبان سمال کلم روک بے لگام نبن, صحیح صراط پہ چل منکر امام نبن, صحیح صراط پہ چل منکر امام نبن, امام حسین بادشاہ تو سلامت رکھے. قصیدے دا میں ایک کو شعر ہی پڑھنے, کیونکہ ساڈا وطن ہے حاضری ہو گئی. سرکار علی علیہ الصلوۃ والسلام دا میں جناب نو خطبہ سناون لگا. کوفے دا ممبر, ممبر دے بارے سے ممبر, سرکار علی علیہ الصلوۃ والسلام کو کسی بندے پوچھا سرکار اے دسو تو سب کس وقت آوے, سرکار نے فرمایا وقت نہیں میں علی ہم, سرکار نے فرمایا وقت نہیں
میں علی ہم دیکھ کے دے مولا زمین اسمان سرکار نے فرمایا بعد چ بنے پہلے میں علی ہم مولا چند سورج ستارے سرکار نے فرمایا بعد چ بنے پہلے میں علی ہم ایک قدم دے ہاتھ رکھ کے دے سرکار دسو وقت سہائے کتنے سرکار نے فرمایا جتھے او ہائی اتھے میں علی ہم بڑی زندگی ہو بہت بڑی مجلس بڑھ گئے بھائی جعفر جتوئی صاحب تے تو سب وطن تو سمجھ کے شاید تو چپ کیتی بیٹھے ہو کہ بھائی کردا کی ہے تے مولا نے مینوں ذاکر بنایا جے دل چلی وسد ہوے تے زبان تے کیویں نہ آوے ہو ہی نہیں سکدا سرکار علی علیہ السلام نے کہ فرمایا دے ناو کوفی علیو میں دساواں جو اللہ نے میں علی نو کیسے اختیارات عطا کیتے امام دیکھ کے فرمائے دن اللہ نے میں علی نو کیا عظمت عطا کیتی ہے سرکار دیکھ کے فرمائے دن آو میں دساواں جو اللہ میں کیسے اختیارات عطا کیتے ہیں اجازت ہے میں جنوں جناب سرکار تو خطبہ سناواں سرکار فرمائے دن تم فانی ہو میں بقا ہوں توجہ فرمانا بھائی تم فانی ہو میں بقا ہوں میں توحید کی رضا ہوں سر چاونا جی سر چاونا تم فانی ہو میں بقا ہوں میں توحید کی رضا ہوں عظمت کا معیار میں سرور کا وقار میں جو دارین کا ولی ہے میرا نام ہی علی پورے ملک دا مجمع سرکار علی علیہ الصلوۃ والسلام دے پاس سے شام چو ایک خط آیا بدھ والے بندے نے ساکے بھائی ایک خط لکھیا خط دی تحریر ہے جو میں اتنے ملکاں دا حاکم ہاں تو سا میری حکومت نو تسلیم کرو سرکار علی علیہ الصلوۃ والسلام خط پڑھ دے بیٹھے نال بیٹھے جناب مالک اشتر دے کیا دے مولا اے بدھ والے بندے دا خط آیا تے بڑے غور نال پڑھ دے بیٹھے سرکار دے کے فرمایا دے مالک اشتر تو بھی پڑھ لے جدو جناب مالک اشتر نے خط پڑھیا تے چہرے دے تیور بدل گئے تیور بدل گئے کیونکہ حلالی نوکر وہ ہوندا ہے جڑا سرداراں تے کوئی گل کرے تے کوئی آنچ ہی نہ آون دے وے او برداشت نہ کر سکے بھائی صاحب جی بابا اختر شاہ جی دعا فرماونی شہر میں ایکو پڑھن لگا اس وقت جناب مالک اشتر نے کی فرمایا دے مالک تو سو کائنات دے بادشاہ ہو اودی اے جڑا جستاں نو اے گل کیتی ہے سرکار فرمایا دے گھبرا نہیں اس خط لکھیا سمو خط تے جواب لکھ دیا ہے دیکھ کے مولا بھائی مہربانی سرکار فرمائے دین میری طرف خط جواب لکھ جا زندگیاں دراز ہوئیں بس ایک میں وین پڑھ دا میرے حصے دی حاضری تمام بس اتنے ہی کیونکہ فجر دی نماز دا
ٹائم بالکل قریب ہے، اتنا ہی اور پڑھنا ہے جتنی فجر دی نماز پڑھی دی ہے. دعا ہے کہ ہر بندے دی ادا ہو رہی ہے. بے موسمیاں لٹیاں علی شہنشاہ دیا شریف دیاں، اللہ دے دین دی خاطر ان کے نبی دے پتر نہیں رلے جی میں علی شہنشاہ دیا دھیاں رل گئی ہیں. کربلا دے میدان دے وچ ظلم تو بڑا ظلم ہوئے. جڑا بندہ لفظ سمجھ گیا ہو سکتا ہے اس لفظ تو دی عبادت ہو جاوے. میں آخیا کربلا دے میدان وچ ظلم تو بڑا ظلم ہوئے. کیڑا بڑا ظلم ہوئے جنہوں نانے مارنا انہوں ترے وار ماریا دے. بھلا ہو جی بھلا ہوئے، بسم اللہ کرنے نا دی آئے نکلیے. جنہوں نانے مارنا انہوں ترائے وار مارے نے، پھر کدی ذہن وچ اسے گل دا وزن کریں جنہوں نانے مارنا انہوں ترائے وار مارے نے. جڑے تلوار چاہ سکدے ہیں اللہ جانے انہوں نے کتنا مارے نے. بسم اللہ کرا سب تو زیادہ نہ سرکار عباس انہوں مارے ہے. جڑے جوان روندے بیٹھے ہو مالک توڑا پرسا قبول فرماوے. کتنا مارے ہیں علی دے پترانوں. میں نے ممبر دی قسم ہے جب تک عباس لفظ رہی ہے مسلمان مرین دے رہے. انہا اتنا مارے جو شام غریبہ لی دی تھی جدہ پہرہ دین دی آئی نا یتیمہ دا. ایک چکر یتیمہ دا ولے آتے نو نو چکر عباس دی لاش دے پاسے غازی دے ٹکڑے تڑ پنتے ہولے ہولے آواز ہے علی دی تھی پہرہ دے منہی تا اپنے بھیرا حسین دا دے. بی بی رو کے یاد دیا عباس میں بھی دی پہیاں بھا میں نو حصے ہی تقسیم ہے او دی لاش پوری پہیے. عباس جی میں لازا تیری لاش دا پہرہ نہ دیتا تے میں نے اے بھی کوئی نہیں لبڑا. بسم اللہ کرا دعا دی قبولیت دے ٹائم میں لے جھولی پھیلا. میں دو بہن تیرے حوالے کرا کیونکہ ہر ذاکر دے وار ہر آزادار رو ہی نہیں سکتا. میرے وار نہ رو سے بعد آلے آمن آلے ذاکرن دے وارے رو چھتے سے. ایک ہائے بھی تیری نکل گئی تھی علی دیا تیرے حق کی دعا کر کے. ویسے میں صبح شام ویر دے علی علی تو پتا دوچتا دکھا دی دوا ملے ویسیا. صبح شام ویر دے علی پرنم ہو گئی. لے جھولی چھا
ਸੱਜੇ ਭਲਾ ਹੋ ਭਾਈ।